يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم مبارک تتقون. با الله نتیجی قرآن برنامه پویان شروع بید اتان سوره مبارک بقره آیه نمبر رگیانا رگبچونه چگی کلب سیوت دیو تلاوت بچین کی دی ترجمه پونگت اسکاتی کا عرضه بید. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَاقْتُلُوهُمْ حَيْثُ ثَقِفْتُمُوهُمْ وَأَخْرِجُوهُمْ مِنْ حَيْثُ أَخْرَجُوكُمْ وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ وَلَا تُقَاتِلُوهُمْ عِنْدَ الْمَسْجِدِ الْحَرَامِ حَتَّى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين. خداوند متعالی فیقبوس دنما سے آیا پیانوک خداوند متعالی فیقبی دین پو تقویت بس کلمہ توحید خطوا کھر بیوت پی منگنا مؤمنین اللہ جہات حکم پو بیان بس دی آیہ شریفہ پین کسل ملت وقت کی مشرکینون لے گیانوگنا کھننا بغضنا عداوتی کا رسول اعظمی فیقب العزیت بس مشرکینون گاما جامع سون سے حضرات مکی کنا مدینی طرف ہجرت بسے سفر بسے چھار بس دی آیا پہ انوک تقریبا مضمون پوجو کسل ملت وقتلوهم لمؤمنون داره کنتس کن سچ قتل بس دی مشرکینون حیث ثقفتموهم کنگا جگا چکا کنتان نتوگنا کنسوت چیا یعنی چی با و اخرجوهم کن پین ستون مکی سرزمین پیکنا چیا من حیث اخرجوکم چونکه کنسنان لکنتان پین سانس بینده و نسنان لب پیغمبر اعظم مکی اندنی نبی المکی و تمام مهاجرین اونگاما مکہ پا اندنی اصحابندون گاما یول نان کامانا مشرکون کنتان قدرت یوتنا زور کا فین سے تانس مدوک چوک مال اونگاما غارال لکھیس خدا کسل مولد و اخرجوهم در اسلام قدرت یونستون کنتے کنتان فینستون نی بیت بکی خانه کعبینان جو عبادت و توحید نمایان منین دیک هر کورل مشرک مدوک چوک و اخرجوهم کن فین ستون من حیث اخرجوکم ده سخلکی ده زستککی ده مکان ده جگهکی خوینز ینتان فین ستان سوین والفتنة اشد من القاتل اره اونه دیگه کن سود مدوم شریک سپرگمنت چه فتنه یعنی شرک آلودی که بشر دوک بنا دی شرک پس بس بقیه سق هدایت طرح لچا مانع شد بقیه انسانونی سنینگونی انوک دی شرکی فکر پو ایدولوژیو کلا تیمسیون سے در بدر بید دیو فتنه و بلای عظیمین اده شرکی فتنه پو قتل باتک چوغوین چانا یا شرکی کنا لغلین چوک توحیدی طرف لیون چوک خوب کوئی کا توحید لائے تقبول بانا مؤمن سون احترام سون جو سون یا اگر کا تو خنز دی فتنہ پو دی شرک پو کا تو سنگی خوری دی فت ماتنگ ما مقابلہ بانا قتل بو سیا قاتل پو معمولین دی شرک پو باتی سنزین ولا تقاتلوهم عند المسجد الحرام اما ابتداء کسنا اللہ لقیوز وسیا مثلا ینتیز خوان جنگ متون مسجد الحرامی کھرکھورلا شیطیا چیا چونکہ خداوند عالم مسجد الحرام خود خانه مقدس کعبه حرم آمین قرار تانس
ابتدا de ka mushrikun yod nang dun de kharkhor la dunia de ka kharkhor ka masod de bahar la jang bahar la chargos du aya ni mana masata duka to bana mumkin in mushrikin nizmin na makir hayla ba kuntan khane ka'bi kharkhor la duksena ana hamla ba dika musulmanu la de ka satwa mayan tan ana dar argi mazuni dugeta chuta sana kasal molet ولا تقاتلهم كون جنگ مبوز كون قتال مبوز عند المسجد الحرام مسجد الحرام کار کرلا حتى يقاتلوكم فيه مگر اینکه کوینز اینا کتو مسجد الحرام پناه کوره اکن کینتان جنگ قتال بس داتان سرگی تان س اکن کوین کینتان قاتل بان کینتان زونه دوگتا اودتن مسجد الحرام حرمت چخن بو کینتان من انا شروع بخن پوز حرمت چخسین دوکا تو بانا کوین انا قتال کتو بانا حتی یقاتلوکم کوین کینتان قتال بانا فیه ده مسجد الحرام کار کرلا دیانو مسجد الحرام شیتیا دتنا فان قاتلوکم اگر کوین انا لغیوز بسه مسجد الحرام چن مسلمانو ngatan سچا من کوین شوسیام بیدوت پد یون ngatan موقع انزردی تو غلط فائدہ لینے کا تو کوین انا حملہ شروع کا تو بنانا نینا خدا از کسل مولد یعنی فقتلوهم فإن قاتلوكم كون زان كنتان جانتان سے قتال بنا فقتلوهم كون جان مسجد الحرام کور لدی شیتیا انن قتال یعنی مقابله بمین سلبوس كون جان نظربات دو خوره مدو مقاتله بوز کفار و مشرکا یعنی که کون قتل بوز كذلك جزاء الكافرين جوز دلقين مسجد الحرام چن لعنا جان شروع بنا یعنی که جنگ مقابله با مثل باتوز دلق ان جزائن و خدای ذات متعال توحید انکار بس کفر حالت کا دکھن اللہ جزاء الکافرین کافرین سا جو یا اسلامی قوانین کسل مولد فإن انتهوا فإن الله غفور رحیم تاکھون کھیلوک ان انتہا انتہا یعنی کھیل کون کھیلوک مشرکین کھیلوک چی کنا کنتی دی فیدنا بگنا یعنی کون شیری کی کنا لاغلینوک جوت گیارز هدایت باز معجزستان پیغمبری و دی با اللہ کون کلا شیری کنا لاغلینوک مکی کنا مشرکین لاغلین شیری کی فیدنا اینان دو پانستانس تنگننا خدا سنکا سلمل نیدو ایننا فإن الله خدا ذات متعال فیقبان مغفرت بخشیز بکنین چود کنی خطا سغا و شاتیک زن این رحیم یعنی شاتیک زن شازده شکل زن این یعنی دکنن مؤمن گرده یعنی دیتن یعنی کن سجا من وقتی که شیری لغلن نسرتی حق من مؤمن سون زنده چند کسال مولد فاین انتحو اگر کن کیلوک چیزی دیگه کیلوک ده فیدنا پاچی معنی داستون یعنی شیرک اکبر فیدنا اینا اودو شیرک لغلن نه نینا خدای ذات متعال پوز هم غفور بخشیز بکن این تمام تقصیرات سغا هم رحیم شازده جن این رحمت جن شفیق جن این آیه بعدی بیان کسل مولد وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله یا آیه پانسنا پاس آیه مضمون پننا تأکید سخلده المؤمنين كنتز قتال بس جنگ تنشك قاتلوهم كوان چيا جنگ چيا حتى تا جنگ تنمي دليل علت بدين لا تكون فتنة تا انكي دي روي زمين بكا فتنة چك شرك چك اعتقاد يانو خدا نرسول که میشز کن افراد کتو یا خدای ذات مقدس منمی سایر ممکنات ده اجزا سغا عبادت بکنی دی تو خراب اعتقاد فاسد یاد کنی دی فتنه بو دی جامعه ملو شک پایت پو دی هدف این خدای دی هدف تحقق چارگوز حتی لا تکون فتنه تاجیم فتنه من ملو شک بس ملو شک بو فارس و چه فتنه ملوس بنا دیان شرک چک دتو چک ملوس بنا چی هچین و یکون الدین دین چوس بو عبادت بو تدین عبادت بو مخصوص بچه سجن سی فرض مخصوص خالصانه لله خدای فرض
دومن كاتوليكا مشركين نيز كنتي دي شرك فتنة بي تبلیغات بس عبادت يانوك شرك آلو چچوك سے عبادت نچوس بو چوس بو برانچوس بو غیر خدا لبچید دو فتنة این چان خوان قتال بس دي كفر رامپا بو چات بنا تدين نچوس بو چوس بچاس بو مخصوص شتين اختصاص رب العالمين لا يعني لله خدای فريز فإن انتهوا اگر خونده کنه یان کیلوک شریک نلغلنا فلا عدوانا یان دیر گیابنا کوئی کیان تاله زیادتی باید پی حقمد فلا عدوانا الا على الظالمین عدوان یعنی چونکی خون انده انتها سونسده کنه یان دوباره انکا تو بنا کوئی کا زیادتی شان زیادتی چی چه دو چمین پس کوئی که یان دوباره شريك ان لغلن كانوا لك تجاوز بس كنت مسلمين الحق ما دي عندك فا زغان مي قتال به باز ديك اصرار بكانون اودون تا قتال بارغوشين الا على الظالمين ظالمين غان ان مكيل بدو كانون ظالمين ظالم لنفسه اودوني ننتكا انتقام بمثل باقي حالا دي آية بعدي بين كسال مولد الشهر الحرام بالشهر الحرام يعني نام سان الشهر حرم يغنتي لغدي مثلا رجب تصون ذي القعدة ذي الحجة محرم تصون أشهر حرم شوال ونعين مثلا دي أشهر حرم يعني مشركين من زمان سابق جنبان بجغت با هم دارين دي أشهر حرم يعني جنگ ابتداء باید پو حرام ان می بچه لہذا کسل مولد الشهر الحرام اگر دی شهر حرام ساگیانو کتو جنگ شروع بنا مشرکین نیز آکنه ین اتوک سنپاسی تو غصنا مکانی حسابی که سوی استفاده به خطر سونده مسجد الحرامی چنلا در زمان حسابی که در مثل محرم تخصونیانو مثل ذی القعده ذی الحجه تخصونیانو انا مشرکین نیز دیتو میتینگ چکتانو ها در اشهر حرمین مسلمانون غفلت یاد کنیس جنگ بچه من یا یونگت دیانه که موقع چوسه هنمت که حمله تنگ وزیره دیتو غاکون بیننا شهر الحرام حرمت شخص جنگ تنگ بیننا مقابله بمیسی لکن تسان شهر حرام یعنوک دفاع آماده بس جنگ تنگ مرگوشین و آنه تنگ مدی که زون دوگتا والحرمات و قصاص تمام حرمات الهی گاما یعنی حرام اشهر الحرم گا حرمات چی حرمت کا تو چغنا دولا قصاص و تقاص خواچین زسنارگنا دن قصاص بدل رول چاز این پس فمن اعتدا علیکم گا سوچی کینتی کنا ظلم بنا اعتدا فمن گا مشرک چیز گا سوچی اعتدا یعنی ظلم بنا تجاوز بزونا علیکم کینتی کا غلبه بزونا فاعتدو علی کنته سنگ دینا خوا جزاتون دی اعتداء دوم بولا معنی جزا ان کنته ظلم بزر من ہے فاعتدو علی کنته سنگ کوین کا اعتداء و جزاتون اخوین عمل بکور مدوک کوین دے حملہ بکور مدوک بمثل ما اعتداء علیکم غصب چی کا کوین کنتی کا ضررنا قتال چک باس ندیون نصوص باس مثل کا یعنی مقابلہ بمثل بوس يا كسل مولد واتقوا الله واعلموا ان الله مع المتقين ودون كنتس همیشه خداوند عالم فقلا پرهیزگاری بندو کنتا تخصصون خداوند عالم روزنا مدد بو خدای رحمت بو یعنی خداوند عالم تقوا پرهیزگار اون بو خدای ذات بو یو پس خوان نصرت بچین متقین اون خدا نصرت بچین دی آیه شریفه پوچھانس بنا دی آیه پیانلب دی آیه پیانلوگ مؤمنین لا دستور چک تنگت اوننگا تنگ مؤمنین کھچے مال یود غنی یود لیکن مال دقمید یود جون لگویا کسال ملکنتی دی مالون ای جنگ یعنو کفار مقابل لا جهاد تنگ خنیده شجاع میونی زبطیون سرب بود اونا خوان اکا جنگ اسلحار گوست
خوان ایگا زچاتون چار گوسید من تنگر گوسید دنیا ساره بوس کسال مولد و انفقو ساره بس نفقه بس کرالتون کنتز فی سبیل الله خدای لمن خدای لم چین مشرکین نه قتال و جهاد باید و سبیل الله اینده او دیانو نفقه بوس ولا تلقوا بأيديكم إلى التهلكة کنتز رانسوسو کنتی لقبه کا حلاکت امتون لقبی کا حلاکت نام چچین لقبی کا حلاکت جو چچین دے ہے حلاکت لمستور دنیا قیامت عذاب یا مبتلا یعنی انسان رانسوسی لقبه کا دی حکم انچقتو خدا مجاهدین لروغز وز مال النفقه بزدسبین یارز دو نفقه ماتنگ منا دی نفقه می بچه اسبو رانسوس حلاکت یان چه جو اندر تولا رانسوسی دی حق مال پو حرام یا تانا رانسوس حلاکت یان تانسین لہذا ولا تلقو کنت القاء مبوس کنتی لقبی کا رانسوس حلاکت یان و رانسوس دی تو صبر چه ایجاد بید مال پو خدا استون سبیل الله یان در ماتنگ پس دی حلاکت یان تانسین رانسوسو یا مال بظهر یا حرام موارد یان تانس خب حلاکت یان سوز یا اسراف و تبذیر و جون گاما مفهوم عام چیز گاما جوشین گاما تحلکی مصداق یانو و احسنوا ان الله يحب المحسنين کسل مولد کنتل یخبو باشک نورو باش مؤمنین نسبت نور باش گاسو چیز نورو بنا فی سبیل الله دی تو نفقتا نورو بنا احسان بنا خدای مخلوقات بندونی طرف لا احسان بنا مؤمنین طرف لا مجاهدین طرف احسان بنا خدای ذات مقدس بود محبت نه دوج جقتین رگالوک جقتین نورو بکنیده افراد لپاتکن تا محسنین یا جوز دیکا آیه بعدی پیانو غتا اسلام مهم حکم چک بحث حج احکام شروع سونزین چوک بحث حج احکام مفصل پو مراجع علام سغیز مناسک حج مفصل پو چین حالا قرآن کلی پو بیان بچین نیجور گب نا روایات ندونی ذریعه فقها کنیز دون غتا شر یونچا بس حالا کلی پو اشاره بدی آیه شریفه پوز کسال مولد و اتم الحج والعمرة لله کنتز ملکون شک اتم الحج تمام کامل گانرگیا تمام شرائط نظم سے ملکون شک حج بیت اللہ نا و عمرہ پو دو مخصوص للہ خدای فرض شونش کی دیون چھاچک نگیم بو لوجه اللہ دی عمل حج نا عمل عمرہ چون مرگوس دیو فرق چگیود فرق بدو اینکی مکی کرکور لایو کنونیس حج اسنا بس عمرہ رگب نباد پا عمرہ حج قیران حج افراد برگوس بد اما غتان تقنیه کنونیس نان عمرہ تمتع بعد ده کنه سر بنا حج بچنده چانا کسل مولد اتم الحج حج پنا عمره پو مخصوص خدای رضایت من خدا مستحق شس خدای فیکم مالا کامل بس حالا فإن احصرتم دیگه نه حکم چیک بیان سونزین چوک ده احصار یعنی چی احصار حصار غتیس کاتی کنه گیان ازر بدیا ده مثلا غتی کندر پولا هنمتیکا حوج گیرا تنسنگتن گر مچا چوک پنا پس دو این حصار سون سره گاه ممکن این مؤمن سق حج یا چزندی تو حادثه گیوما اده حکم بو بیان بزین دیگه نه یارز فرض بوز احرام چینز مسجد شاید دیگه نه فرض بوز احرام چینز عمره تمتع حرام چینز کافان راز میسگونه لبیک اللهم لبیک احرام چینز سمان حج چا بلی قدم چ کھچی چانا دشمن یوں سے رنگر ماچا چپان گیری آتا احصرتم یعنی لمچت بس شخص اگر کتو نامی سن کنتا لمچت بنا چی بچین کنتان دیسوا احرام چین سرگیب نا پد بین سیون منگین چمین نیچی بار گوشین فمستی سر من الحد پس کنتیز اگر کنتان خوف چیک جسمیک دشمنی سون سے
إحرامي بعل كنتان زغاق سلام زغاق تكسون سكتو ماشا جوغنا كنتان ين مي حسابو من الهادي تون هادي يعني ذبيحتك قرباني تكتون مراد قرباني إن نيدي قرباني تان منا كيز إحرام بيغانا بينزيو منينتين دي قرباني بخوران الجابنا مفصل يونچين ديانا آیا دشمنی زری کا زغاق لمزغاق تانا دی قربانی بگاتا تانچین مینایان لب چکچینا مکی کا لب چکچینا یاد احساس ہونسے کا تانچین دو انشاءاللہ کہ اپنے اشارہ چھچین حالا حکم کلی بہنتان فامستے سر من الحادی نین می حساب چک استا سر یعنی میسر یعنی لقچب زیوت پی حساب چکین تستان مرگوشین من الحادی حادیہ یعنی خانے کا عبی کا کالے قرباني چيك حالا قرباني چي تang balang tang چي تang زرخان بريابنا إشارة فلا ولا تحلقوا رؤوسكم ona ihram ching mana gobrak bamian madde gobrak bangyen chamin go zuga jare khag bing mangyen mamet guika sil tang mangyen mamet du khona argyab nazar yod de haji bahasyan chana wala tahliqu ru'usakum kinti gon mabrak sikchiya de kyan ihram ya dug jodde ona ihram ching man gobrak bamayen مگر اینکه حتی یبلغ الحدی محله کرز دیدی که دشمن کیان بند بس یا ین گازاتی کیان جسمیک سون سے لمسات سون سے چاماین ما احرام بچین سے لوزنا دیگه نکره قربانی کلتون قربانی عذیبه به جگه که لب سمیت پا مثلا کیان گو وقت حق من لب سے که اونا ده مثلا حجی نا قربان بمینا یا لبرگوز عمره دی تو حادثه چان قربان تو لا اقل ایکا مکی که برگوز مثلا لبا چک نگیم بوده محلو نکله بنا دکا قربانی ادا چاچک نینا کن گو برخصه تقصیر بسه دیانه کن لغزون ده چاچین اده خدسه کن لغزون ده چاچا دیو حجی حکم چک حالا ین حکم چک ین حجی حکم چک فمن كان منكم مريضا او به اذى من رأسه حالا چیز احرام سے کھوا لمزغ نماسون بیا مچا حج لب ارمکی کلب مکی کلب سے نا اعمال حج بیس کی لپوک کھو یا نا مریض یا نا کوئی گوئی کا نچ ازیاد یود یا مثلا کو دی کنا دی مریض سون سید کی خوا ازیاد یود گو مبرق با دوگنا یا ازیاد یود مریض سون سے ازیاد یود یعنی احرام یسون مکی کله دران ده اعمال باتر الله خوا گو برق ونین چامین مبرق با جق بن خوا پو ازیاد سون نچ یود دی گو دی گزن خوا عادتاً دو کور ونین چامید یا نه گوی که ازاد چیگید ازیاد یعنی گویان شیک چیگ ده چوک شیک دیو تو شیک تاب سے یود دو سوتا بید شیک پسات پا تب نین ما بید ایک نما ازیاد بید چانا خوا گو برق پی حق یود اما کفارک تنگ سے برق چین چوک ده اونا دی شان نزول یعنی پیغمبر فیق پولا تونکی ده تواف یعنی می چیگی گوی کنا شیک بولین یود چوک ازیاد چید چوک پیغمبر کسال مزلو خوا گو بروک برق سنکیز کفاراتون فیدیاتون چانا کسال مولده فمن کان منکم مریضن کنتیان نگاه سوچی که مریضی گیود ده مریض بود که ازیاد اصر و حرج شد گون مبرق بادوز غدوک پو ازیاد شد او بیهی یانا کوئی که دمی که ازا چکدوک من رأسی کوئی گوی که ازا ازیاد بکن چکیان دی که شی گوی جانوار جان دکا تویود دی که جانوار منظور باده شی گی زدن ده زدی که یود یا رنبود تله توس که دو دی که یود ازیاد بید چانا پرز دوست قمال شیگا درچین نتیس کاتی که دو یود ندو برق پنگنچین لیکن کفارا فیدیا فوقچین ففیدیاتون پس کوئی که فیدیا فوقچین فیدیا بو چی تنجو در من صیامین یانا روزا جق مسوم دو پرگوز کفاری او صدقاتین یا منگر چوا مثلا مساکین لصدقاتن مرگوز او نسوکین یا نسوک ظاهرا تعبیر سنزین نسکا نسیکا دزی بحبس اصل لغات نسیکا معنی نیزید نسوک با معنی عبادت این نسیکا با معنی زبیحان نیزید زبیحان یعنی نتیز زبح بس نتیز سات ایک کنید حیوان
Diga morad po kintez di las po bas bi kafarian u pida basetun ya jagma somrozaduk ya mingar shua taqriban tasadduqtun miskin studan shukse ya na kintez norchik yani luarchik du qurbani basetun hadiya basedu di de gobrax bi jarima he di gobrax bi chiki ka inde du فإذا أمنتم دي yang لغس sonde asl ay sharifa po de snapa si hukumun la nami sang de suk pangata mahsur song jot bin wana lamchat chat jot bin de ihram chingse dare po yang amun yung kinta amniyat ka to thobna yang lambut sar changyan nyen na ka to kasal molet faman tamatta bil umrati ila al hajj Nami sang kinta amun song sena kintes umrah anjam tangs. Umrah anjam tang mana umriyang mut'a chigyod. Umri mut'a pudu lazeri inchuk umriyang nuk taksir ba sena haji ihram chaw ba tisnan la dan qalil tem chiang nuk korang tam chik jagmek chik fet tam luzna dan nuk insan la cheez khachik ihram zari ka haram song jotan du yang ade taksir bana halal chad de umriyang ade kana faida len mangin chin kindang azar la tamattu yani lazal len manged umri sababika ila ta haji ihram chin bu wana umra tamattu ihram chin se tafsir basir gabna hajja ihram yang chin de dia makki kana masalan ya masjidul haram ya quran du e fiaqi chugon en wazih mal soyo de ngates ijmalan zere the o ya kasal molet kintes tahallul umri anda son sena de ibahat mubahat khach kinta halal chetan san la ihram zari ka haram sun khan khachik de kana faida len mi haq cheta hajj ya ihram ching pu famastaysara min al haji waqti ki de kana umraye tamattu irgabna haji de irgabna yang kinta لقشب سے حساب نہ حج یو قربانی تang margoshin ta na haj ya qurban ngatis gar tang matsuk mina zer sen tang chinde du koran fiaqi shog bien yot ta na haj yang ade qurbani yodu tang margoshin tang mana faman lam yajid po chigna garib yotsug ya man nor thare mathob ya kwa qurbani laqtug mayong na ka to ade qurbani badali de chiga inde he tanadiu diu esnapa masalona faraq de diu qurbani mathobna umran kamil song amun nangimbo hajjan kamil song dekane de jamarati amal ka to shotanda tana khos kola qurban tangsna halaq bachinde gobraktin mina yang sonse po qurbani mathob chiba zarma kasal moled faman lam yajid kwa qurbani mathob laqchab masong gharib sonse mathob nang mathob ya mathob nakato فاسویام ثلاثه ایام کوئی کا یغمر چو روزا فوچنده فوچو لیکن چونا اد قربانی بدلی یغما سومپو فی الحج خود انا مکی کا دوگ زونچین ثلاثه ایام فی الحج دون اردون پو وسبعه اردون پو چون سومپو کا دوگ اردون لوز دردون پو اذا رجعتم لغزون سنا کامل هبندوک تلك عشره کامله de jagmash chu roza bu kamil in kana de qurbani badal goxse in pas qurbani badal di tos qanun chigang yote in chok du fiaqi shogbun yargab nastacha de tarjume ngata du sonde he oya pas zaman hajj zil hajjin ina makki ka jagma sumpo roza du pargoshin suk de kan lok se khangma ardun du pana tilka asharatun kamila sundu yani jagma chu kamil sun ki qurbani badal azhiya kamil piga koi sawab na diu kam men badal in kamilin pas kasal mulet ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام diu di tamattu yani di hajj tamattu di ahkamun diu darang de mukallaf sagain kon
kunti duksa na dun gangma masjidul haram kharkhor lametang masjidul haram kharkhor lametang zalma khachik makka pa inde makka poni hajju alag yo ngatang ba kun hajj afrad na qaran bacha ngatang tamattu poni hukum bu in suciang ngatang makka na thagriya de masalan 48 kilometer thagriya yo kan gangma di hukum bu 48 kilometer kan yong tang gari yo kan gangma di hukum bu lihaza kasal mulad ذلك ديزس بدي أحكام لمن ده مكلف ولئن لم يكن أهله كيف شان مت حاضر المسجد الحرام مسجد الحرام نعمر حاضر لا يعني تقريبا يوم نتان آفاقيات 40 كيلومتر باهر لا يود دون الذي قانون تقدر تشنسو واتقوا الله واتقوا الله خدا لجيك كنت تقوى بس خدا يدي أحكام بقدول واعلموا أن الله شديد العقاب وكنت تقفى شارقوا خدا ذات فيقبو الشديد إن العقاب يعني خدا وند عالم دي حكم من خلال كتبنا عقاب شديد يد كنت شديد العقاب دي قدول برغوز حالا آية نمبر جانا رغبچونا توگی کلب الحمدلله رب العالمین انشاءالله خدا توفیق دانگاتز کلا سنیانوگان ادامه جاگید والسلام علیکم خدا حافظ مبارک با الله ngati di قرآنی برنامه پویان شروع بید اتان سوره مبارکه بقره آیه نمبر رگیانا رغبچونا چگی کلب سیوت دیو تلاوت بچین کی دی ترجمه پونگت اسکاتی کا عرضه بید اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم وقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين خداوند متعالی فیقبوس دنمس آیه پیانوک خداوند متعالی فیقبی دین پو تقویت بس کلمه توحید خطوا کھر بیوت پی منگنا مؤمنین اللہ جہات حکم پو بیان بس دی آیه شریفہ پیان کسل ملت وقت کی مشرکینون لگیانوگنا کھننا بغضنا عداوتی کا رسول اعظمی فیقبل ازیاد بس مشرکین گاما جامع سون سے حضرات مکی کنا مدینی طرف ہجرت بس سفر بس چھار بس دی آیا پہ انوگ تقریبا مضمون پوجو کسل ملت وقتلوهم لمؤمنون داره کنتس کن سچ قتل بوز لمشركين حيث ثقفتموهم كونغا جاگا چکا کھنتان نتوگنا کونسوت چیا یانچی با و اخرجوهم کون پین ستون مکی سرزمین پیکنا چیا من حيث اخرجوكم چونکہ کونسنال لکھنتان پین سانس پینده و نسنال پیغمبر اعظم مکی اندنی نبی المکی و تمام مهاجرین گاما مکہ پہ اندنی